أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قل يا أيها الكافرون لا أعبد ما تعبدون ولا أنتم عابدون ما أعبد ولا أنا عابد ما عبدتم ولا أنتم عابدون ما أعبد لكم دينكم ولي دين. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. بسم الله الرحمن الرحيم. ألف لام ميم. ذلك الكتاب لا ريب فيه هدى للمتقين الذين يؤمنون بالغيب ويقيمون الصلاة ومما رزقناهم ينفقون والذين يؤمنون بما أنزل إليك وما أنزل من قبلك وبالآخرة هم يوقنون أولئك على هدى من ربهم وأولئك هم المفلحون. وإلهكم إله واحد لا إله إلا هو الرحمن الرحيم. إن رحمة الله قريب من المحسنين وما أرسلناك إلا رحمة للعالمين. ما كان محمد أبا أحد من رجالكم ولكن رسول الله وخاتم النبيين وكان الله بكل شيء عليما. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد وبارك وسلم وصل عليه صلاة وسلاما عليك يا سيدي يا رسول الله. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. الحمد لله رب العالمين والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين. اللهم ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار وقنا عذاب القبر وقنا عذاب الحشر وقنا عذاب الميزان. या इलामीन, शब नतुल कुरान के अंदर कुरान पाक का ख़त्म हुआ, इसको अपने बारगाह में कबूल फरमा। या इलामीन, जिन हुफ़ाज़ ने पढ़ा, या इलामीन उनके हिफ्ज़ में, उनके ईमान में, उनके उम्र में बरकतें अता फरमा। या इलामीन उन्हें इखलास अता फरमा। या इलामीन उनके पढ़ने में निखार अता फरमा। या इलामीन उनको पक्का हाफिज़ बना दे। या इलामीन
کاروبار میں برکت، اے العالمین رزق میں برکتیں عطا فرما دے، رزق حلال میں برکتیں عطا فرما دے، رزق حلال کے ذرائع آسان فرما دے، حلال کے ذرائع کشادہ فرما دے یا الہی کافی ہونے رمضان ایسے ہو نہیں سکتے، ہماری بات دنیا کا موسم ہے، اگر مال خریدتے ہیں ایک ساتھ تو اچھے برے مال سب خرید لیتے ہیں، یا اللہ تو رب العالمین ہے، تو ارحم الراحمین ہے، یا اللہ تو ہمارا رب ہے، تو اچھوں کے ساتھ ہم بدوں کو بھی نبھا لے، اچھوں کے ساتھ ہماری بھی مغفرت فرما دے، اچھوں کے ساتھ ہماری عبادات کو قبول فرما دے، یا اللہ کامل بندوں کے ساتھ ہماری چھوٹی موٹی عبادات کو قبول فرما دے، یا اللہ تیرے بغیر تیرے علاوہ کوئی عبادات کو قبول کرنے والا نہیں ہے، یا اللہ ہماری عبادات کو قبول فرما دے، بالخصوص ہمارے مختلفین کے اعتکاف کو اپنی بارگاہ میں قبول فرما دے، یا اللہ ہمارے مختلفین نے جہاں کہیں بھی اعتکاف کیا، تمام کے اعتکافات مختلفین کے اعتکاف کو اپنی بارگاہ میں قبول فرما دے، یا اللہ ان سے کوتاہی، ان سے جو خاصی کوتاہیاں ہوگی اپنے رحمت کاملہ سے معاف فرما دے، یا اللہ ہم سب کو دین و دنیا کی بھلائی نصیب فرما، یا اللہ عالم اسلام پر رحم فرما، بالخصوص مملکت خوددار پاکستان پر رحم فرما، یا اللہ جنہوں سبوں کو آرمان کو ترقی عطا فرما، یا اللہ اس معیشت کو، اس کی سیاست کو استحکام عطا فرما، نیک عادل فرما رحم عطا فرما، دریاؤں میں روانی عطا فرما، قید و دریاؤں میں برکتیں عطا فرما دے، یا اللہ فلسطین اور کشمیر کے مسلمانوں پر اپنا فضل فرما دے، یا اللہ انہیں آزادی عطا فرما دے، یا اللہ ظالموں کو ظلم سے نجات عطا فرما دے، یا اللہ ہم جو اس مملکت خوددار میں آزادی کی سانس لے رہے ہیں، یا اللہ اس آزادی کو قیامت تک قائم و دائم فرما دے، یا اللہ نیک لوگ اچھے لوگ ہمیں عطا فرما دے، یا اللہ جس مقصد کے لیے اس ملک کو حاصل کیا گیا اس مقصد میں کامیابی و کامیابی عطا فرما، نظام مصطفیٰ کا غور بنا عطا فرما، یا اللہ ہماری دنیا بھی اچھی فرما دے، ہماری آخرت بھی اچھی فرما دے، یا اللہ ہماری دنیا کی قبر کی حشر کی تمام مناظر کو آسان فرما دے، یا اللہ اس حالات میں دینی کے دور میں ہمارے اور ہمارے اولاد کے ایمان کو ارتقاء کی حفاظت فرما دے، یا
صلاة